آيو مائٽاڻو ڏيس مٺي ڪانگليون ڏئي ننگر آيو واھ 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 چاچرو تعلقو واھ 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 مٺي ڪانگليون ڏئي آجو ڏاڏاڻو ڏيهه جو ڏور مٺي ڪانگليون ڏئي آيو ڏاڏاڻو ڏيس مٺي ڪانگليون ڏئي مٺي جائون ٿو ڇاڇرا تعلقائون پرو ڪاٽيو. واھ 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 واھ. ڪاٽيو پوء امرڪوٽ مٺي ڪانگلي اڏي ڏل جو ڏاڏاڻو ڏيس مٺي ڪانگلي. واھ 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 ڪانگلي واھ واھ ڪانگلي واھ. اهو آجو مائٽاڻو ڏيس مٺي ڪانگلي اڏي اٺ ڳوٺ کاروڙو غلام شاھ غازي سدائين ڪانگلي اڏي. واھ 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 واھ. جھاپو ڳوٺ هاڻي گنگا ويري مٺي ڪانگلي اڏي. هيٺانو مٺ مائٽاڻو ڳوٺ کاروڙ ڪانگلي اڏي. واھ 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 اڃا تنهنجي زندگي جي باري ۾ ڪٿي ڏک سک تڪليف شاعري ته تو وڏي ڪئي انئي پنهنجي دور ۾ شاعري شاعري ته ڪجهه ٻڌا ڪجهه اڄ سنگت کي ٻڌايون ٿا سنگت کي ڪجهه ٻڌا شاعري ڪجهه مڙئي ٻي هاڻ ڪهڙي ٻڌايون نئين نئين تنهنجي شاعري ته هاڻ جام آهي. تنهنجو نالو گڏ اچي جي نالي مصرع ۾. تنهنجي نالي واري مصرع ۾ شاعري ٻڌاء نه جهونو عاشق ۽ زهريلو عاشق پراڻو پراڻي دور جو ائين قائد اعظم جو دور جو عاشق هڪڙو آخري وڃي رهيو استاد هل آخري ٻڌاء آخري. جاني مان جو جيتو جڳ ٻيجو ڪيئن بڻاوان وئي. ڪجليو جيت مان جو ڪجليو ڙي جاني ته مان جي اٺ ته هٿڙ ڪيڙي پڳيا ٽمٽي جان ڙي جاني ڪجليو تي جا آڻ اٺ ته مان جي گجراتڻ ڙي پڳيا ٽمٽي جان ڙي جاني ڪجليو تي جا. واه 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 جاني لاڳيو پاڙي ڙي ۾ هون آن پيو پويان پويان جان ساري آء پي واسي. واه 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 دوستو هي هو استاد ڀورل ڪولهي کاروڙو جيڪو قائد اعظم جي دور جو آخري عاشق وڃي بچيو آهي پاڪستان بلڪل پاڪستان زنده باد.